رحم اللہ من کر السورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد و اجل فرج آل محمد و آواز بلند صلوات پڑھو دعائیں وارث کائنات تو رٹوریا قبول فرماویں بانیان دا پر خلوص تمام بارہ مشین شاہ اپنی بارگاہ اچ قبول فرماون مرحومین دے اللہ درجات بلند کرن خصوصاً بانیان دے جملہ مرحومین دے اللہ درجات بلند فرماون جو مومن مومنات بیمارن مولا شفا کاملہ عاجلہ عطا فرماون جو بے اولاد ان مولا حیاتیاں آلے پتر دیون سلوات پڑھو میں مجلس پاک شروع کرا اچھی سلوات پڑھو سارے موالی وقتی تکلیف کرو سلوات پڑھو قبل اس دے کہ میں مجلس پاک شروع کرا قبلہ سید ریاض حسین شاہ صاحب موج قبلہ سید باوا خادم حسین شاہ صاحب اٹھتی ذاکر حافظ محمد علی خان صاحب ذاکر غلام قمر شیخ پورا صاحب ملک امیر مرحوم انہاں دے درجات دی بلندی دا ایک فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یکا نعبد و ایک نستعین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له صلی علی محمد آل محمد و اجل فرج آل با آواز بلند صلوات پڑھو الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیاں و آدم بین الماء و طین صلوات صاحب تاج و المراج سیدنا و شفیعنا ابو القاسم محمد محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین صلوات والا خیہی و وزیرہی و خلیفتہی و ابن امہی امیر المومنین بلند صلوات والا سیدت الجلیلت المخدومات المقدسات طاہرت المطہرات آل
ذل عاملا صدیقت کبرا المدفون سر جڈا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی والمغصوبات جہران جڈا لٹی چچا دیا بدماش لوگ آئے سید النساء العالمین سین دی ذات اکھاں بند کر کے صلوات ہاتھ رکھ کے ماں دیاں قدماں تے تیروں عرض کیتی شہزادے تیرا پیوں بغداد قیدی ہے میں کم بسدے شاہ نیندر نہ کر اگر نیندر کرنی نہیں بیر اٹھو بھائی میں بسم اللہ کراں بزرگا تو دعا گن کے تیرا پیوں بغداد دا قیدی ہے میں کم بسدے شاہ بغداد قیدی ہے میں کم وسدے شاہ ایک بند پڑھنا ہے چار گلاں تے ایک بیان کرنا ہے بزرگاں کو ممبر دیوا بی بی آدھی مقصد بیان کرا دا کہیں سیدہ دے میں ملن وینا بابے کون کار بچڑے دی امداد اما ٹور بھی سہیلیاں اے وی دسی تھوں کتنا پاندھ